السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، کیا حال ہن؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سیٹ ہے؟ دوستو، ساݙی سرائیکی دے وچ آہدن جو بھئی جیڑھا ٻال ہک ڄا پووے نا، آہدن ایدا اے بھکھ ہوئے نا، بختیں والا ٻال ڄائے اے ساݙا۔ جݙݨ دا ساݙا اے ٻال ڄائے، ہوں ڄاڑے دا اساں ترقی کریندے پیوں، ترقی۔ تے پیسہ ہی پیسہ آندا پئے، اللہ ساݙے اتے راضی تھی ڳئے، بختیں والا ٻال ہے۔ ماشاءاللہ، ایئیں وی ساݙا جیئیں او ٻال ہک بختیں والا ہوندے تے ٻیا ہک آہدے اے جݙݨ دا چٹ پیرڑا ڄائے، ٻیا وی ٻال کوئی ایں وی ہوندی ہے مثال، جو بھئی جݙݨ دا ایں قدم رکھے دھرتی تے ساݙے گھر ڄائے اے، اے چٹ پیرڑا جݙݨ دا آئے، ساݙا ککھ نہیں بچیا، اساں تباہ تھی چکے ہوں۔ ساݙا وی ملک دا جیڑھا وزیر اعظم چٹ پیرڑا ڳالھا وزیر اعظم، ڳالھا، ڳالھا۔ اے ݙیہدے پیو سو حالات۔ اے جݙݨ دا نہاش ہے نا، ایں عوام دا، ملک دا ٻیڑا غرق کر ݙتے، غریبیں کوں تباہ کر تے رکھ ݙتے۔ اے تل ݙیہدے پیو سو، اے تقریباً 15 ڄاڑے تھی ڳئے، اے تل کھڑن وے۔ اے نہیں جو بھئی شہباز شریف آئے تے اے تل کھڑ ڳئن تے بارشاں اوہو گھدی ہے، لیکن چٹ پیرڑا ہے، نہاش ہے، نہاش۔ جݙݨ نہاش اندے رہندن، ایہو کوئی تھیندا رہندے ملک نال۔ اے جݙݨ نہاش اندن، انہاں دی حکومت اندی ہے۔ کیا حکومت اندی ہے؟ انہاں کوں ٻلہایا ویندے۔ اے جݙݨ نہاش اندن یا فلڈ اندے، یا فلڈ اندے، یا اے آسمانی اللہ دے طرفوں عذاب اندے، جو بھئی اے نہاش آ ڳئن تے انہاں دے نال غریب عوام وی پورے پاکستان دی 24 کروڑ عوام وی اے نبڑیندی ہے انہاں دے نال جیڑھی مصیبت آندی ہے۔ ماشاءاللہ جݙݨ دا نہاش ہے، چٹ پیرڑا آئے، قتل و غارت، غریب مردے پن۔ او پولیس والے ݙیکھو وے، 12 پولیس والے مر ڳئن شودے، کانسٹیبل، چھوٹے پولیس والے جیڑھے، کیا یار انہاں دی تنخواہ ہوندی ہے؟ 35,000، 40,000، 50,000، 55,000 انہاں دی تنخواہ ہوندی ہے۔ کوئی انہاں کوں کروڑاں دے حساب نال تنخواہ ملدی پئی ہوندے۔ ساݙے آلی کار اے غریب ہوندن، غریب گھر دے ہوندن۔ ݙیکھو مر ڳئن، کوئی پتہ کائنی ہے، پھرنی کرسی تے ٻیٹھے ہن، او ساݙا ٹک ٹاکر ودے وے وزیر اعلیٰ صاحبہ۔ کوئی پتہ کائنی جو بھئی کیا تھیندا پئے عوام نال، مہنگائی عروج تے ہے، بجلی دے بل مہنگے مہنگے۔ ٹس توں مس نہیں تھیندے پئے، عوام ٻہوں پریشان ہے انہاں بجلی دے بلیں دے وچ۔ لوک خودکشیاں کیتی پن، اپݨی مستی اچ مگن ہن۔ او با ودے وے، او ہک ہوندا وے ڳالھا، welcome to پرانا پاکستان، جیں کوں اردو تک نہیں آندی۔ اے شامت ہن ساݙے کیتے، نہاش ہن، نہاش۔ ہک نہاش ویندے، ٻیا نہاش ساݙے واسطے تیار کھڑے، ٻیا اڳلی حکومت کرݨ واسطے ساݙے اتے تے ساݙے ٻالیں دے اتے حکومت کرݨ واسطے انہیں دا نہاش اڳلا تیار کھڑے۔ حمزہ شہباز وزیر اعلیٰ رہ ڳئے، ول دھاڑ ووئے۔ ول اے با ساݙے کیتے بلاول وی جیئں کہ جے او ساݙے کیتے او ہݨ تیار کھڑے وے، اڳوں مریم صاحبہ آ ڳئی ہے وے، او ہݨ ساݙا وزیر اعلیٰ بݨیا کھڑے وے۔ ساݙے گناہیں دی شامت ہے، عذاب ہن ساݙے کیتے، نہاش نازل تھی ڳئن۔ جݙݨ دے نہاش ہن، انڈسٹریاں بند تھی ڳئن، قتل و غارت تھیندی پئی ہے، بارشاں نہیں رکدیاں، فلڈ ایݙوں آ ڳئے۔ ٹس توں مس کائنی، اپݨی غرقی اچ غرق ہن۔ ہݨ پولیس والے شودے مر ڳئن، ہݨ ݙیسن انہیں کوں 15 15، 20 20 لکھ، 30 30 لکھ ݙیسن، کیا کریسن؟ جیڑھے انہیں دے نکڑے نکڑے ٻال ہن، چھوٹے چھوٹے ٻال ہن، او 20 30 لکھ کوں کیا کریسن؟ جنہیں دا پیو گھر شام کوں نہ آوے گھر دے وچ، او کیا کریسن 20 30 لکھ کوں؟ ظلم کیتے نے انہیں دے نال۔ پتہ ہے تہاکوں جو بھئی ہک علاقہ ایہو جیہا ہے، نہ انہیں کوں فیسلٹی ݙتی ہے وے، نہ انہیں کوں جدید کوئی اسلحہ ݙتے وے۔ مرسن تاں غریبیں دے ٻال ہن، ساکوں کیا؟ یار ہک تساں اپݨے دماغ نال سوچو تھوڑا جیہا۔ جیندا گھر نکڑی دھی ہووے یا پتر ہوون، اولاد چھوٹی چھوٹی، گھر اچ اولاد ہووے تے اوندا پیو شام کوں گھر نہ ونڄے تے لاش ونڄ کھڑے، انہیں تے تاں کجھ گزردی پئی ہوسے۔ ودن چٹ پیرڑے، چٹ پیرڑے، 30 لکھ اساں ݙیندے پیوں، 40 لکھ ݙیندے پیوں۔ جیندا پیو گھر نہ ونڄے، جیندی زندگی ختم تھی ڳئی، جنہیں دے ماء پیو دی اولاد ختم تھی ڳئی ہے، او تہاݙے 30، 40 لکھ کوں کیا کریسن؟ شرم آوݨی چاہیدی ہے ہنیں کوں۔ بس اساں کیا آکھ سڳدوں ہݨ، جنہیں ہنیں کوں ٻلہائے او تاں ہر بندے کوں پتہ ہے، جنہیں تباہی کیتی ہے او تاں ہر بندے کوں پتہ ہے۔ بدمعاشی ہے۔ ہک پاکستان دی عوام منیندی نہیں، انہیں کوں تسلیم نہیں کریندے بھئی اساں انہیں کوں وزیر اعظم بݨاوݨا نہیں چاہندے جی۔ اے نااہل ہن، پہلے وی نااہل رہ ڳئن، پہلے وی انہیں تباہی کیتی ہے ملک دی، چار دفعہ باڑین۔ کیا کریندے ہن؟ جیرھا ککڑ چاوے ہا یا کوئی چھوٹی موٹی چوری کرے، اوندے کوں مروا ݙیندے ہن سدھا۔ بھئی اساں کریسوں چوری، اساں کریسوں بدمعاشی، توں کون ہیں ساݙے اڳوں الاوݨ والا؟ اے ہر شے انہیں کوں نظر آندی ہے، ایکشن اچ آ ویندن۔ اگر کوئی پی ٹی I والے کجھ کرن چا، تھوڑا جیہا جلسہ یا جلوس کڈھن چا، ہوں ویلے ایکشن اچ آ ویندن۔ جیڑھے او 12 مر ڳئن، او کوئی دی اولاد کائنی، یا ایندے وچ ہی 23، 24 بندے قتل کر ݙتے نے بلوچستان دے وچ۔ ہک نواں ہک پکھنڈ کیتے نے جو بھئی آیا کہ سرائیکی تے مثال طور تے بلوچستان لڑن، آپس وچ لڑ مرن، چݨ چݨ تے ماریا سرائیکیاں کوں ہانے انہیں۔ کوئی حال کائنی ساݙے ملک دا۔ اے جݙݨ دے پاگل آئن، انہیں تباہ کر تے رکھ ݙتے ملک کوں۔ اے حشر ہے وے، ݙیہدے پیو سو تساں۔ اے لوکیں دے گھر ڈھہ ڳئن، دیواراں ڈھہ ڳئن، مکان ڈھہ ڳئن، چھتوں ڈھہ ڳئن۔ اے پاگل ذرا توں ٹس توں مس کائنی تھئے۔ پٹرول سݨے سے ولا ودھ ڳئے وے۔ بجلیاں دے بل ݙوجھا سال اے، نحاس جݙݨ دا آئے، بجلیاں دے بل ساکوں نہیں سر چاوݨ ݙیندے۔ قرضے چا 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 تے ساݙی عاقبت خوار تھی ڳئی ہے۔ ہر بندہ نوجوان سوچ سوچ تے ذہنی ٹارچر تھی کے اذیت دا شکار ہے جو بھئی آیا کہ کوئی فیصلہ اوندے کنوں تھیندا نہیں پیا جو بھئی آیا کہ کیا کراں۔ کتنا لوک، لکھاں دی تعداد دے وچ لوک عراق، دبئی، سعودیہ نکل چکے ہن، ملائیشیا۔ فقط جݙݨ دے پاگل ہن، انہیں کوں پتہ لڳ ڳئے جو بھئی مستقبل ساݙا نہیں بݨدا، اساں تباہ تھی ڳیوسے۔ ہݨ ساݙا اپݨا ذہن تسلیم نہیں کریندا اتھاں رہݨ واسطے۔ اساں آہدوں جو بھئی کوئی کم کروں، نکل ونڄوں، ٻاہر نکل ونڄوں، اتھاں فیوچر نہیں بݨدا ٻالیں دا۔ ٻالیں کوں تاں بکھا نہ ماروں۔ تباہ کیتی پئے نے پاگل جݙݨ دا، نفسیاتی مریض، ذہنی مریض۔ ایہو جیہے پاگل خانے داخل ہوندن، میکوں 40 تک گنتی نہیں آندی پاگل کوں۔ تے اے ساݙا بݨا ݙتے نے ملک دا وزیر اعظم، اے جیڑھا ملک اے، ولا ایݙو ٹک ٹاکر، جتھاں ونڄو ایندی تصویر لڳی کھڑی ہے۔ پئے کیا کارنامہ تیں سر انجام ݙتے؟ کیا کیتی؟ کوئی نواں توں صوبہ تیار کیتی؟ یا کوئی توں امپورٹ کریں، کوئی غیر ملکی تاکہ کاروبار کرݨ آندے پئن، جو تیݙی ہر جا تے ہر ادارے دے وچ تیݙی تصویر لڳی کھڑی ہے؟ کیا کیتے تیں؟ تیݙا کارنامہ ہک فیصلہ، ہک تاں ݙس پراجیکٹ جیڑھا تیں غریبیں کوں ݙتا ہووے۔ ہک پروگرام ݙس چا جو میں اے ݙتیم تے میݙے اے تصویراں لڳیاں کھڑین۔ ڄٹ تباہ تھی چکے، فصلاں تباہ تھی چکین، کسان تباہ تھی چکے، ککھ نہیں بچیا انہیں دا۔ انہیں اپݨے جیولری جیڑھے زیور شیور ہن، او تاں پہلے ویچ چھوڑیا نے۔ ہݨ جیڑھا مال ڈھانڈا او ویچ تے لاتی کھڑے ہن تلیں تے سریاں تے۔ اے جݙݨ دا نحاس ہے، ہݨ بارش نہیں رکدی۔ پٹرول مزید مہنگا تھی ڳئے، بجلی دے بل بھرن، روٹی کھاون۔ بس کیا آکھ سڳدوں، اللہ حافظ ہیں پاکستان دا۔ جتنا وی نوجوان ہیں نکلݨ کوں تیار ہیں، بھئی نکلو ہیں ملک دے وچوں۔ ہاں، اے تاں خوش ہیں نا، نکلن تے ولا اتھوں اگر ڈالر چا تے آون، ریال چا تے آون، ساکوں ولا دبواون، کھواون۔ اے تاں خوش ہیں جی بھئی نکلن، ٻال ٻچی چھوڑن، اتھوں کر ولا مال پٹھیسن تے ولا اساں اتھاں کر انہیں تے حکومت کریسوں، ساݙی اولاد تیار ہے انہیں دے واسطے حکومت کرݨ واسطے۔ بغلول ودے، میں اڳلے جیڑھے اوندی تقریر سݨی، welcome to پرانا پاکستان۔ او جینکوں اردو نہیں آندی، ظلم ہے، او ساݙا ہݨ وزیر اعظم بݨسی۔ او انہیں کوں اللہ دے طرفوں کوئی فالج نہیں ڈھاندا، کوئی ڳڑا نہیں ڈھاندا، جو بھئی انہیں تے کوئی ڳڑا ڈھے تے تباہ تھی مرن۔ ساݙے ٻالیں دا ٹکر کھس گھدے انہیں۔ اے حالات ہن وے۔ اے ݙیکھو، لوکیں دے مکان ڈھہ ڳئن، اے فلڈ دی شکل اختیار کر چکی ہے۔ انہیں ٹس توں مس نہیں تھئے جو بھئی کیا کرݨے، عوام دا، غریب دے بارے سوچوں، روٹی روزی دے بارے سوچوں۔ مہنگے مہنگے بجلیاں دے بل ہن، تباہ کر تے رکھ ݙتے نے۔ بس کیا آکھ سڳدوں، عوام تاں ووٹ انہیں کوں ݙتا کائنی۔ اے تل تھی ڳئے نا، تقریباً 15 توں 20، 20 ڄہاڑے تھی ڳئے نا، عوام دے سکݨ اچ نہیں آندے پئے، اتوں بارشاں آ ویندن۔ اے نحاس بس مہنگے مہنگے بجلیاں دے بل، اپݨے عیاشیاں دے وچ مگن ہن، انہیں تباہ کر تے رکھ ݙتے۔ میݙا تاں تمام دوستیں کوں مشورہ ہے، کوشش کرو اتھوں نکل ونڄو ہیں ملک دے وچوں۔ اگر زندگی سکھی رکھݨی ہے وے اڳی تے، اڳی تے اگر زندگی سکھی رکھݨی ہے وے، اللہ دا واسطہ ہے وے، نکل ونڄو ایں ملک دے وچوں۔ نہ تے اے اشرافیہ ساکوں کھا ڳن، کھا ویسن اڳی تے۔ بقایا اگر کوئی کنوں تھی سڳدے تے سولر پینل انہیں the project اے ݙتے نے، اے اپݨے کھاوݨ واسطے پہلے امپورٹ کیتے نے، کٹھا کیتے نے سولر پینل کوں، ہݨ ارباں کھرباں روپے اوندے چوں کھاندے پن۔ بے اساں ایہو ݙیندے پیوں، مثال طور تے ریلیف ݙیندے پیوں کسانیں کوں۔ نہیں، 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 انہیں دا ارباں کھرباں روپے دا اپݨا وچ گھپلا ہے۔ لہذا کوشش کرو اتھوں نکل ونڄو۔ اگر اپݨا فیوچر تے ساݙا فیوچر تاں تباہ تھی چکیے۔ اگر اپݨے ٻالیں کوں سوکھا رکھݨے، بے کٹورا کوئی دے اڳوں ہتھ نہ پھیلاون، تاں کوشش کرو نکل ونڄو ہیں ملک دے وچوں۔ جتھاں عدل ہے، انصاف ہے، قانون ہے، اتھاں نہ قانون ہے، نہ عدل ہے۔ اگر کوئی حق سچ ٻولے تاں شام کوں اوکوں چا گھدے نے۔ ستے ہوئے کوں گھروں چا گھدے نے کھٹڑے توں۔ کیا کوئی ایہو جیہا ملکی راز فاش کیتے جو بے تساں اوکوں چاوݨ آ ڳئے وے؟ پولیس والے ساݙے بھرا ہن، انہیں کوں وی سوچݨا چاہیدا ہے جو بے آیا کہ کیا ہنے کیتے جو بے انہیں کوں جو چیندے پیوں، اساں ہک آکھیا منیندے پیوں۔ پر سوچن تاں سہی تھوڑا جیہا بے آیا کہ کیا کرن، غریب لوک ہن، چوریاں کرن، ڈکیتیاں مارن تے بجلی دے بل بھرن۔ تے تاں ودن پاگل غربت دی وجہ کنوں، مہنگائی دی وجہ کنوں، انہیں کوں وی تھوڑا جیہا سوچݨا چاہیدا ہے۔ او وی ساݙے بھرا ہن۔ تے ایں ملک دے وچ جیرھا تھوڑی جی ڳالھ کرے چا، اوکوں لٹکا گھنو، اوکوں غائب کر ݙیو۔ اے طریقے دا ایئیں ملک چلدے رہندن، ایئیں ملک ہوندے رہندن، ایئیں اسلامیہ جمہوریہ پاکستان ہے۔ اتھاں آئین دی بالادستی ہے، قانون دی بالادستی ہے، جو جیرھا حق سچ دی ڳالھ کرے اوکوں چا گھنو۔ کوئی حال کائنی ساݙے پاکستان دا۔ کوشش کرن نوجوان جتنا وی ہن، کوئی نقصان کر تے، فصلیں تے نقصان کریندے کھڑو، ایہو کر کر تے فصلیں دے نقصان، ایہے لا لا تے پیسہ تباہ تھی چکیے وے۔ ایہو پیسہ نقصان ہک دفعہ ولا کر تے ٻاہر نکل ونڄو، چلو اتھاں خیر قانون تاں ہے، عدل تاں ہے، انصاف تاں ہے، اتھاں کجھ نہ کجھ چا تاں ہوسو۔ تے اتھاں جیرھا کجھ لیندے کھڑوں، اے کھادی ویندن، بجلی دے بلیں دی صورت دے وچ، ٹیکس دی صورت دے وچ تباہ کیتی ویندن غریب کوں۔ پاکستان زندہ باد، عوام زندہ باد، غریب زندہ باد، مزدور زندہ باد۔ اللہ پاک ساݙے پاکستان کوں اپݨی حفظ امان وچ رکھے تے ساکوں غریبیں کوں خاص کر اپݨی حفظ امان وچ، اپݨی حفظ امان وچ رکھے۔ بقایا جیرھا اساں انہیں کوں ووٹ ݙتے تے بے اے ساݙے کوشش کریسن، ساکوں خوش رکھیسن، ساکوں فیسلٹی ݙیسن، سہولیات ݙیسن، انہیں کجھ نہیں ݙتا، انہیں تباہ کر تے رکھ ݙتے۔ اللہ پاک بس ساکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ آمین ثم آمین۔